يعطيكم العافية صبايا وشباب، كيفكن؟ إن شاء الله الجميع يكون بخير. نحن بهيدا الفيديو رح نشوف إكزرسيس عن الفونكسيون مع الإيكونومي. بدنا لهيدا الإكزرسيس بيعطيني بأول بارتي f فونكسيون ديفيني على الانترفال موين لانفيني 0 union 0 plus l'infini par f de x égale x2 plus 9 sur x. وبسميه لي C هو الكورب ريبريزنتاتيف لهيدي الفونكسيون dans un repère orthonormé. بالبارتي A بده يعمل étude للفونكسيون ويرسم آخر الشي الكورب مع الاسيمتوت. نحن رح ناخد كل بارتي لوحدها ونشتغلها. بالبارتي B رح يعطيني ابليكاسيون ايكونوميك عن الفونكسيون اللي اشتغلتها بالبارتي A. بداية رح نبلش بالبارتي A. عندي فونكسيون f de x égale x2 plus 9 sur x. عطيني الدومين ديفينيسيون هو الانترفال موين لانفيني 0 union 0 plus l'infini. بأول بارتي بيطلب مني déterminer limite لل f de x lorsque x tend vers 0 moins et limite لل f de x lorsque x tend vers 0 plus en déduire une équation d'une asymptote d à c. بداية حتى اجيب الليميت لل f de x lorsque x tend vers 0 moins تحط محل ال x 0 بالاكسبريسيون تبعت ال f de x. بيطلع عندي 9 sur 0. تحديدا هيدي الزيرو هي 0 moins. Nombre sur 0 égale infini ou plus par moins c'est égal moins. Alors cette limite est égale à moins l'infini. نفس الشيء حتى اجيب الليميت لل f de x lorsque x tend vers 0 plus بحط محل ال x 0. بيطلع c'est égal limite لل x2 plus 9 sur x يعني égal 9 sur 0. تحديدا هيدي الزيرو هي 0 plus بيطلع الليميت égal plus l'infini. كون انا خلصت من الليميت بيطلب مني استنتج ايكواسيون لاسيمتوت. بما انه الليميت lorsque x tend vers 0 اللي هو نومبر فيني égal infini هيدا بيعني الدروات d'équation x égale 0 est une asymptote verticale. Deuxième partie بيطلب مني déterminer limite لل f de x lorsque x tend vers moins l'infini et limite لل f de x lorsque x tend vers plus l'infini. Puis prouve que la droite d d'équation y égale x est une asymptote AC et étudier la position relative de la courbe C avec l'asymptote d. نحن رح نبلش بالليميت. ليميت لل f de x lorsque x tend vers moins l'infini هو ليميت لل x2 plus 9 sur x lorsque x tend vers moins l'infini. Comme c'est une fonction rationnelle حتى اجيب الليميت بالموين l'infini باخذ المونوم اللي عنده اعلى ديجري بالنيميراتور وبالدينوميناتور بعمل simplification وبجيب الليميت. بعمل simplification لل x2 على x بيطلع x بجيب الليميت بالموين l'infini بيطلع سي ايجال موين l'infini. نفس الشيء حتى اجيب الليميت بالبلوس l'infini بما انه ال f de x هي x2 plus 9 sur x يعني هي فونكسيون راسيونيل. حتى اجيب الليميت بالبلوس l'infini باخذ المونوم اللي عندها اعلى ديجري بالنيميراتور بالدينوميناتور بعمل simplification x2 على x بيطلع x وبجيب الليميت بيطلع هيدا الليميت سي ايجال بلس l'infini. جرافيكمون اذا كان عندي الليميت lorsque x tend vers l'infini égale infini on dit qu'il y a une possibilité d'asymptote oblique. بعد ما اجيب الليميت بيقول لي برهن الدروات d اللي عندها ايكواسيون y égale x هي اسيمتوت AC. حتى بين هي الدروات هي اسيمتوت لازم برهن الليميت لل f de x moins y lorsque x tend vers l'infini égale 0. بداية رح جيب ال f de x moins y. ال f de x moins y c'est égal x2 plus 9 sur x اللي هي ال f de x moins ال y هي x. alors هيدي f de x moins y بجيب بين دينوميناتور بيطلع عندي x2 plus 9 moins x2 على x يعني c'est égal 9 sur x. هيدي ال f de x moins y بجيب لها الليميت lorsque x tend vers l'infini. Limite لل f de x moins y lorsque x tend vers l'infini c'est égal limite لل 9 sur x. Lorsque x tend vers l'infini راح يطلع عندي هيدا الليميت هو 9 sur infini c'est égal 0. دائما nombre sur infini égal 0. بما انه الليميت لل f de x moins y lorsque x tend vers l'infini égal 0 alors on dit la droite d'équation y égale x
est une asymptote oblique AC. بعد ما اجيب l'asymptote بيقول لي étudier la position relative de la courbe C avec l'asymptote D. Pour étudier la position relative d'une courbe avec une droite, il faut étudier le signe de f de x moins y. أنا عندي ال f de x moins y بتساوي 9 sur x. بما إنه ال f de x moins y égale 9 sur x، معناتها ال f de x moins y garde le signe de x. بما إنه ال 9 بوزيتيف، أنا بدي أعمل étude de signe، بعرف ال 9 بوزيتيف، معناتها ال f de x moins y بتاخد نفس السين لل x. C'est-à-dire si x appartient à l'intervalle moins l'infini 0، يعني إذا ال x négatif، alors f de x moins y négatif. إذا ال f de x moins y négatif، معناتها ال f de x أصغر من ال y، هيدا بيعني الكورب تحت الدروات D. Aussi, si x appartient à l'intervalle 0 plus l'infini، c'est-à-dire x positif، alors f de x moins y positif، لأن هي بتاخد نفس السين لل x. Alors on dit que f de x moins y positif. Par suite, la courbe C est au-dessus de la droite D. يعني أنا حتى أدرس البوزيشن relative للكورب مع الدروات، il faut étudier le signe de f de x moins y. أنا ال f de x moins y معي هي 9 sur x. بما إنه ال 9 بوزيتيف، معناتها ال f de x moins y بتاخد نفس السين تبع ال x. ال x إذا أصغر من 0، يعني بالانترفال موال لانفيني 0، بتكون ال f de x moins y نيجاتيف، معناتها الكورب تحت الدروات D. وإذا ال x بوزيتيف، يعني بالانترفال 0 بلس لانفيني، بتكون ال f de x moins y بوزيتيف، يعني الكورب فوق الاسيمبتوت D. On passe à la partie 3. بهيدي البارتي بيقول لي déterminer f' de x puis dresser le tableau de variation de la fonction f. نحن معنا ال f de x هي x2 plus 9 sur x، يعني هي de la forme u sur v. حتى اجيب لها الديريفي لل u sur v هو u prime v moins v prime u على v carré. C'est égal alors u prime هي 2x fois v، يعني 2x fois x، moins v prime هي 1 fois u اللي هي x2 plus 9 على v carré. ال v carré هي x au carré. تطلع الديريفي ايجال 2x2 moins x2 moins 9 على x2، يعني سي ايجال x2 moins 9 على x2. هيك انا بكون جبت الديريفي. بدي ارسم التابلو دو فارياسيون. حتى ارسم التابلو دو فارياسيون لازم يكون معي étude de signe للديريفي. بتطلع انا الديريفي هي x2 moins 9 على x2. ال x2 هي كاري توجور بوزيتيف، معناتها ال f prime garde le même signe de x2 moins 9. Alors on dit, comme x2 positif, quel que soit x appartient au domaine de définition de f, alors f' garde le signe de x2 moins 9. بعمل étude de signe لل x2 moins 9 حتى أعرف السين لل f'. ال x2 moins 9 c'est un polynôme de second degré. حتى أعمل له étude de signe بجيب له الرacine. حتى أجيب الرacine بحل الإكواسيون x2 moins 9 égale 0. Cette équation est équivalente à x2 égale 9. x2 égale 9, c'est-à-dire x égale moins 3 ou bien x égale 3. بما أنه صرت بعرف أنا الرacine لل x2 moins 9، يعني صار فيني أعمل étude de signe لل x2 moins 9. هيك صار فيني أطلع أنا السين لل f'، يعني صار فيني أرسم التابلو دو فارياسيون دو f. بالتابلو دو فارياسيون عندي 3 لين. بأول لين بحط الدومين ديفينيسيون. دومين ديفينيسيون هو الانترفال موان لانفيني بلس لانفيني، بدي شيل منه الزيرو مثل ما لنا شايفين هون. بتاني لين بدي احط السين للاف بريم. الاف بريم قلنا بتاخد نفس السين للاكس 2 موان 9. الاكس 2 موان 9 عنده دو راسين هن الموان 3 وال3، يعني الاف بريم سا نول بور سي دو فالور. بيناتهم الاكس 2 موان 9 بياخد السين اوبوزي ا يعني نيجاتيف، يعني بيناتهم الاف بريم نيجاتيف والاكستيريور بوزيتيف. الفارياسيون للاف هو حسب السين للاف بريم، يعني وقت بتكون الاف بريم بوزيتيف الاف بتكون كرواسون،
وقت بتكون الاف بريم نيجاتيف الاف بتكون ديكرواسونت. معناتها كمان بهيدا الانترفال الاف ديكرواسونت، بهيدا الانترفال الاف كرواسونت. حتى كمل التابلو دو فارياسيون بحط الليميت اللي جايبهم انا قبل او بون دو دومين ديفينيسيون. يعني انا جايب الليميت بالموان لانفيني وبالبلوس لانفيني، هن موان لانفيني وبلوس لانفيني، وجايب الليميت بالزيرو موان وبالزيرو بلس، هن كمان موان لانفيني وبلوس لانفيني. Aussi, pour compléter le tableau de variation, il faut chercher le maximum de f et il faut chercher les minimums de f. Pour chercher le maximum de f, il faut calculer f2 moins 3. Comment on calcule f2 moins 3? On met à la place de x moins 3 dans l'expression de f. Alors f de moins 3 c'est égal moins 3 au carré plus 9 sur moins 3 تطلع égal moins 6. معناتها الماكسيموم اللي عندي هو moins 6. كمان حتى اجيب المينيموم il faut calculer f de 3. حتى اعمل كالكول لل f de 3 بحط محل ال x 3 بيطلع c'est égal alors 3 au carré plus 9 sur 3 يعني égal 6. يعني المينيموم égal 6. هيك أنا بكون رسمت التابلو دو فارياسيون. On passe à la partie 4. بهيدي البارتي بيطلب مني écrire l'équation de la tangente T AC au point d'abscisse 1. بدي أجيب équation للتانجنت على الكورب C بالpoint d'abscisse 1. En général, l'équation de la tangente au point d'abscisse A هي y égale f' de A facteur x moins A plus f de A. بما انه بدي اجيب انا الايكواسيون للتانجنت بالبوينت d'abscisse 1 معناتها انا هون ال A عندي اياها 1. يعني الايكواسيون للتانجنت هي y égale f' de 1 facteur x moins 1 plus f de 1. حتى اكمل الايكواسيون للتانجنت لازم نجيب ال f' de 1 ولازم نجيب ال f de 1. بداية ال f de 1 بحط محل ال x1 بالاكسبريسيون تبعت ال f de x وبعمل لها كالكول يعني c'est égal 10. Pour chercher f' de 1 بحط محل ال x1 بالاكسبريسيون تبعت ال f'. ال f' هي x2 moins 9 على x2 يعني ال f' de 1 هي 1 au carré moins 9 على 1 au carré بتطلع c'est égal moins 8. بعد ما اجيب ال f' لل1 وال f لل1 بحطهم بقيمتهم وبطلع الايكواسيون للتانجنت. بتطلع الايكواسيون للتانجنت هي y égale ال f' moins 8 facteur x moins 1 وال f de 1 هي 10. يعني الايكواسيون للتانجنت بتطلع y égale moins 8x plus 8 plus 10 يعني y égale moins 8x plus 18. هذا بالنسبة للايكواسيون de la tangente à la courbe C au point d'abscisse 1. On passe à la partie 5. بهيدي البارتي بيقول لي tracer la courbe C et les asymptotes. حتى نرسم بداية نرسم ريبير. بهذا الريبير بلش بالاسيمتوت. عندي دو اسيمتوت. عندي الدروات دي d'équation x égale 0 هو اسيمتوت فيرتيكال. سي لا دروات دي d'équation x égale 0 فعليا هو الاكس y بريم y. هذا الاسيمتوت فيرتيكال. وعندي الدروات d'équation y égale x هو الاسيمتوت اوبليك. droite d'équation y égale x هو بيمرق بتو لي بوان qui ont des coordonnées égaux. يعني عندهم الابسيس نفس الاوردوني. يعني يمرق بالبوان 0 0 1 1 2 2 3 3 etc. هو عنده ايكواسيون y égale x يعني الاوردوني نفس الابسيس. بعد ما ارسم الاسيمتوت حتى ارسم الكورب برجع على التابلو دو فارياسيون. بالتابلو دو فارياسيون عندي بوان بارتيكولير بحطهم هن الاكستريموم يعني الماكسيموم والمينيموم. الماكسيموم عنده كوردوني moins 3 moins 6 والمينيموم عنده كوردوني 3 6. هيدي الماكسيموم دي كوردوني moins 3 moins 6 والمينيموم دي كوردوني 3 6. حتى ارسم الكود بقرا التابلو دو فارياسيون دو gauche à droite. عندي lorsque x tend vers moins l'infini f de x tend vers moins l'infini. يعني الكورب بده يبلش من moins l'infini moins l'infini. بالانفيني انفيني عندي الدروات y égale x هو اسيمتوت. يعني الكورب رح يكون قريب من الاسيمتوت اللي هو الدروات y égale x.
الكور بده يطلع من الموان لانفيني على الماكسيموم اللي هو البوان موانتر 1 موان 6 اللي هي هيدي البوان. يعني الكور بده يطلع من الموان لانفيني على الماكسيموم، يعني سي كوم سا، واكيد بده يطلع بداية اسيمبتوتيكمون على الدروات y ايجال x. بعد ما يوصل الكورب على الماكسيموم بده يرجع ينزل على الموان لانفيني لوسكو x tend vers 0 موان. هيدي الاكس ايجال 0. لوسكو x tend vers 0 موان الكورب بده ينزل على الموان لانفيني، اكيد اسيمبتوتيكمون على الدروات x ايجال 0. هيدي اول بارتي من التابلو دو فارياسيون. البارتي الثانية كمان بلش دو غوش ا دروات. عندي لوسكو x tend vers 0 بلس f دو x tend vers plus l'infini. قلنا هيدي الاكس ايجال 0، الزيرو بلس بعد الزيرو لوسكو x tend vers 0 بلس f دو x tend vers plus l'infini، يعني الكورب بده يبلش من البلس لانفيني اسيمبتوتيكمون على الدروات x ايجال 0. بده ينزل على المينيموم، يعني بده يبلش من البلس لانفيني وينزل على المينيموم، يعني رح يكون بهالشكل. بيوصل الكورب على المينيموم. بعد ما يوصل على المينيموم بده يرجع يطلع على بلس لانفيني لوسكو x tend vers plus l'infini. يعني لوسكو x tend vers plus l'infini الكورب بده يطلع على البلس لانفيني. اكيد بالبلس لانفيني بلس لانفيني كمان عندي الدروات y ايجال x هو اسيمبتوت اوبليك، يعني الكورب بده يكون قريب من الاسيمبتوت اوبليك. alors la courbe est comme ça. هيك نحن بنكون رسمنا الكورب والاسيمبتوت، بنكون خلصنا البارتي A. On passe à la partie B. بهيدي البارتي اللي هي ابليكاسيون ايكونوميك عن الفونكسيون اللي درسناها. بيقول لي une entreprise fabrique de pantalons. Le coût total en millions de livres libanais est donné par coût total de x égale x2 plus 9, où x est le nombre de centaines de pantalons avec x compris entre 0 et 30. يعني احنا عندنا entreprise qui fabrique des pantalons. عاطيني الكو توتال exprimé en millions de livres libanais. هيدا الكو توتال donné par كو توتال de x égale x2 plus 9. يعني هيدي الفونكسيون de كو توتال وعاطيني الكو توتال exprimé en millions de livres libanais. C'est quoi x? x هو le nombre de centaines de pantalons. نحن إذا بدنا نعمل اناليز لهيدي الدوني، premièrement عندي الكو توتال exprimé en millions de livres libanais. هيدا بيعني كل كو توتال de x égale 1 فعليا هي 1 مليون ليفر ليباني. يعني هون انا عندي اليونيتي مونيتير هي 1 مليون ليفر ليباني. هيدا بالنسبه لليونيتي مونيتير. بالنسبه لليونيتي دو برودكسيون عندي الاكس هو البرودكسيون وهو اكسبريمي ان سنتين دو بانتالون. يعني لا كونتيتي اكس est exprimée en centaines de pantalons. هيدا بيعني كل x égale 1 بتعني فعليا 100 pantalons. بأول بارتي بيطلب مني calculer les coûts fixes. Les coûts fixes sont les coûts qui correspondent à un niveau de production nul. يعني pour calculer les coûts fixes, on cherche le coût total de 0. Alors on dit le coût fixe بتساوي le coût total de 0. Le coût total de 0 est égal 9. 9 quoi? 9 unités monétaires. C'est-à-dire les coûts fixes ou bien le montant de coûts fixes c'est égal 9 fois 1 million, c'est-à-dire égal 9 millions livres libanais. Deuxième partie, بيطلب مني de montrer que la fonction de coût moyenne est cm de x égale f de x. بدي برهن انه الفونكسيون de coût moyenne هي ذاتها ال f de x. Par définition, الفونكسيون de coût moyenne بتساوي الكو توتال على x. يعني الكو moyenne بيساوي الكو توتال على النيفو de production. الكو توتال هو x2 plus 9، يعني الكو moyenne بيساوي x2 plus 9 على x. هذه هي ذاتها ال f de x. Alors, co moyenne de x égale f de x. La troisième partie, il déterminer le nombre de pantalons fabriqués pour que le coût moyen soit minimal.
بده هو قديش البرودكسيون حتى يكون الكو موين مينيمال. حتى اعرف انا قديش البرودكسيون لازم اعرف قديش الاكس، لان انا عندي ريلاسيون بين البرودكسيون والاكس. نحن قلنا الفونكسيون دو كو موين هي ذاتها الفونكسيون اف دو اكس. نحن معنا التابلو دو فارياسيون للاف دو اكس، يعني قادر شوف انا وين الاف دو اكس هي مينيمال. الاف دو اكس هي مينيمال pour x égale 3. Alors on dit, d'après le tableau de variation de la fonction f, on a f de x est minimal si et seulement si x égale 3. و f de x هي ذاتها cm de x. C'est-à-dire, cm de x est minimal si et seulement si x égale 3. هذا بيعني انه الكو موين est minimal pour la production ou bien pour la fabrication de combien de pantalons. إذا x égale 3 معناتها النمبر de pantalons هو 3 fois 100 يعني c'est égal 300 pantalons. On passe à la partie 4. بهيدي البارتي بيقول لي le prix d'un pantalon est 100 000 livres libanais. بيقول لي démontre que R de x égale 10x. R de x اللي هي الفونكسيون des revenus. نحن بنعرف الريفينيو الفورمول له هو le prix unitaire de la vente ضرب الكونتيتي vendue ضرب l'unité de la quantité على l'unité de coût. Le prix de la vente هو 100 000 livres libanais. الكونتيتي vendue هي الإكس، هي الكونتيتي produite. l'unité de la quantité هي 100 والunité de coût هي 1 مليون. معناتها بتكون الفونكسيون R de X بتساوي 100,000 اللي هو le prix unitaire de la vente fois الكونتيتي vendue اللي هي X fois 100 على 1 مليون تطلع سي ايجال alors 10x. بعد ما اجيب الريفينيو بيطلب مني بالبارتي B démontre que les profits est donné par la fonction P de X égale moins x2 plus 10x moins 9. حتى اجيب الفونكسيون دو بروفي نحن بنعرف البروفي بيساوي الريفينيو ناقص الكو، هو الفرق بين الريفينيو والكو. يعني الفونكسيون بي دو اكس بتساوي ار دو اكس موان سي دو اكس اللي هي كو توتال دو اكس. c'est-à-dire بي دو اكس ايجال الار دو اكس مع اياها 10 اكس والكو توتال مع اياها اكس 2 بلس 9 هو عاطيني اياها. تطلع الفونكسيون بي دو اكس سي ايجال 10 اكس moins x2 moins 9 يعني égal moins x2 plus 10x moins 9. هذه الفونكسيون P de x. بالبارتي C بيطلب مني calculer P de 1 et donner une interprétation économique du résultat obtenu. حتى اجيب ال P de 1 بعوض ال x ب 1. تطلع عندي ال P de 1 c'est égal moins 1 au carré plus 10 fois 1 moins 9 يعني c'est égal 0. Économiquement شو بتعني P de 1 égale 0؟ Le P de 1 égale 0 معناتها l'entreprise réalise le seuil de rentabilité pour la production de son pantalon. Le P de 1 égale 0 معناتها le profit pour la production de son pantalon égale 0. شو يعني le profit égale 0؟ معناتها ما في عندي لا ربح ولا خسارة، معناتها بهيدي الحالة الانتربريز réalise le seuil de rentabilité. Pour quel niveau de production؟ قلنا إذا ال x égale 1 معناتها le niveau de production c'est égal à son pantalon. C'est-à-dire l'entreprise réalise le seuil de rentabilité pour la production de son pantalon. On passe à la partie D. بهيدي البارتي بيقول لي l'entreprise réalise-t-elle un gain pour une production de 2500 pantalons est justifié. حتى أعرف أنا إذا بتحقق هي ربح pour la production de 2500 pantalons, il faut chercher P de 25. أول شيء إذا عندي البرودكسيون بيساوي 2500 pantalons هيدا بيعني ال X بيساوي 2500 على 100 يعني c'est égal 25. ال X égal 25 بشوف البروفي يعني P
pour x égale 25. يعني on calcule P de 25. Le P de 25 c'est égal moins 25 au carré plus 10 fois 25 moins 9. شلت الاكس حطيت محلها 25 بالاكسبريسيون تبعيت ال P de x. بعمل calcul تطلع P de 25 c'est égal moins 384. بما انه ال P de 25 négatif معناتها ما في عندي profit في عندي perte. يعني ما في عندي ربح في عندي خسارة. Alors on dit comme P de 25 négatif, alors pour la production de 2500 pantalons, l'entreprise réalise une perte. قديش هيدي الخسارة؟ هيدي الخسارة هي 384 unité monétaire، والunité monétaire عندنا هون هي 1 مليون ليفر لبناني. يعني البيرت هو 384 fois 1 مليون، يعني c'est égal 384 مليون livres libanais. بالpartie E بيطلب مني déterminer les niveaux de production pour lesquels l'entreprise réalise un bénéfice يعني gain. بده يعرف هو بأي niveau de production l'entreprise réalise un bénéfice. حتى أعرف أنا بأي niveau de production l'entreprise réalise un bénéfice بدي أعمل étude de signe للprofit et la fonction P de x حتى أعرف أيمة ال P de x négatif وأيمة ال P de x positif. لأن حتى الانتربريز تحقق ربح لازم تكون ال P de x يعني le profit positif. C'est-à-dire on dit l'entreprise réalise un bénéfice يعني un gain si et seulement si P de x positif. نحن معنا ال P de x بتساوي moins x2 plus 10x moins 9. يعني حتى يكون في عندي ربح لازم يكون عندي moins x2 plus 10x moins 9 positif. بعمل étude de signe لل P de x بما انه هيدا ترينوم دو سكوند ديجري حتى اعمل étude de signe بجيب له الراسين. بجيب له الراسين بحل الايكواسيون moins x2 plus 10x moins 9 égale 0. هيدي الايكواسيون عندها دو راسين هن x égale 1 و x égale 9. برسم tableau de signe عندي x varie de moins l'infini à plus l'infini. Le P de x s'annule pour deux valeurs هن ال 1 وال 9. بيناتهم بتاخد السين opposé à a وبراتهم même signe que a. أكيد هون ال a négatif معناتها بيناتهم هي positif و à l'extérieur négatif. نحن عندنا بال P de x ال x compris entre 0 et 30. يعني فعليا حتى اعمل انا étude de signe لل P de x بدي اعمل restriction لهيدا التابلو على الانترفال 0.30. على الانترفال 0.30 اكيد الزيرو قبل ال 1 وال 30 بعد ال 9، يعني رح يضل التابلو كسين هو ذاته، يعني بين ال 1 وال 9 بوزيتيف وعلى الاكستيريور نيجاتيف. بطلع انا ال P de x حتى تكون بوزيتيف، يعني حتى يكون في عندي جان لازم تكون ال x compris entre 1 et 9. يعني on dit l'entreprise réalise un bénéfice si et seulement si x compris entre 1 et 9. Le x compris entre 1 et 9 معناتها la production compris entre 100 et 900 pantalons. هيك نحن بنكون خلصنا البارتي E. ننتقل على البارتي F. بهيدي البارتي بيطلب مني étudier les sens de variation de P, déduire le niveau de production pour réaliser un profit maximal. بداية بده السونس دو فارياسيون للفونكسيون P. معي أنا الفونكسيون P هي moins x2 plus 10x moins 9. Pour étudier la variation d'une fonction, il faut étudier le signe de sa dérivée. بجيب الدérivée لل P de x، تطلع الدérivée c'est égal moins 2x plus 10. حتى أعمل étude de signe للدérivée بما إنه هي polynôme de premier degré، بشوف الراسين لإله، يعني بحل الايكواسيون moins 2x plus 10 égale 0. هذه بتعطيني moins 2x égale moins 10 يعني x égale 5. يعني ال moins 2x plus 10 s'annule pour x égale 5. قبل بياخد السين opposé à a وبعدها بياخد même signe que a. le moins 2x plus 10 هو ذاته ال p prime de x. يعني أنا صار فيني أعمل étude de signe للديريفي، يعني صار فيني أعمل التابلو de variation لل p. بالتابلو de variation de P
عندي ال x varie de 0 à 30. Le P' de x s'annule pour x égale 5. قبل بتاخد السين opposé à A يعني positif، وبعدها بتاخد même signe que A يعني négatif. عم نحكي عن ال A نحن هي الموان 2 اللي داير بال x. يعني بالانترفال 0-5 ال P de x croissant، بالانترفال 5-30 ال P de x décroissant. هو بده يعرف النيفو دي برودكسيون pour réaliser un profit maximal. بتطلع انا هيدا الفارياسيون للبروفي. Le profit maximal إذا ال x égale 5. Alors on dit P de x est maximal si et seulement si x égale 5. Alors le profit est maximal pour la production de 500 pantalons. هيك نحن بنكون خلصنا هيدا l'exercice. Merci pour votre attention.